چوڻ ۽ پهلوان منٺار بگٽي رستم پهلوان آهن ٻئي بل 1500 روپيا آبو هڻ هڻ آ ٿلا ۽ گڀل واسراڻ وا اهو پهلوان عبدالحسين اسراڻ هيو جنهن پهرين مل ماري ۽ جنهن مل جي اڳين مل رهيل آ ته اهو هٿ مٿي ڪري هٿ بجيا. هاڻي اهو بچيو. ڊويزن سکر جو بل کڻيا ڪراچي مان بگٽي مجيد امان جي صدر غلام سرور پير خان ڪوبا کان جج وا ها بگٽي وا سائين ادا لوهر مهر مڱريا سيدو هي بگٽي ڪنهن به تاري محتاج ڪونهي حاجي جان دوست محمد پهلوان بگٽي مل آهي هت پهلوان لاهور پهلوان اتر پهلوان ڪراچي پهلوان ٺٽو پهلوان بگٽي. جي بوٽي وا نا بوٽي وا ان ري بوٽي کي مڇر ڏيو ڏيو ائين نه چئو ائين نه چئو ائين نه چئو اڄ الله کان نه رهجو سري گدا حسين خان ڏي اچڻ سان اسان کي تمام خوشي ٿي آ منهنجا محسن ۽ سردار منهنجا آهن منهنجا محسن عبدالخالق ٿي اچي منهنجو مهربان سردار منور صاحب منهنجو مهربان. صاحب آ شيخ صاحب نو هيو پهلوان صاحب نو شيخ ماريو اجي مڇر. پهلوان چريو پنجابي پهلوان چريو پنجابي ۽ نعري جو. اڄ ادا ٻيو ڪهڙو رهيل آ. جيڪو رهيل هجي جنهن جي مهل رهيل آ اهو اچي ميدان ۾. ان هنڌ بوٽي کي ادا تان جمن شاهه ڪري آيا آهيو نه ان جمن شاهه ڪري ڏيو بوٽي کي بوٽي وڏو پهلوان آ بوٽي سپر لڳل بوٽي آهي. ۽ صاحب الحسين مان ڪشمور کان پهتو آهيان ۽ من جو قدر کي پري کان پهتو آهيان مل پهلوان هي دادو بوٽي سائين منهنجو مرشد آهن ۽ مان مرشد ان ڪري پهتو آهيان. ۽ مهرباني ڪري سائين جمن شاهه راء سائين جمن شاهه. هلو هلو پهلوان مشر گهمائي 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 مشر ۽ ماڻهو مڇر ۽ ماڻهو واه واه تاڙي تاڙي اهو پهلوان مشر هيو جنهن پوئين مل ماري ڪاميابي حاصل ڪئي پهلوان چريو پنجابي. اچي ڇمن جنو. پهلوان ڇمن جنو تعلقي باگاڻي جو صدر آ ۽ مهرباني ڪري ڳالهه ٿي کليو. جنهن جي مقابلو پهلوان علي راٺوڙ جو ۽ پهلوان چريو پنجابي مل مل پوئين مقابلو سخت آهي پهلوان ادا ٿورو ضمير ڇمن جنو. اڃا علي مراد خان لوهر ايندو، حاجي ڪانڊرو لوهر، حاجي علي مراد جو ڀاء حاجي ڪانڊرو لوهر، ضمير سولنگي، سائين جمن شاھ جو ڀيرا پنڌ راز ڀيرا ضمير نالو پهريون نالو هن ڀيرا نه اڃا کان نالي جو اما نالي جو نالي جو هاڻ ويو پنجابي ويو پنجابي. ناري ماريو علي مراد لوهر ٻري سئو موڪليو آ حاجي ڪانڊر جو ڀاء 100 رپيا هاڻي ضمير سائين نه رياض حسين صاحب آهي جمن صاحب آهي امتياز شيخ وڏا صاحبزادا شمن چنو ۽ ضمير سولنگي هن پهلوان پهتو آهي ٻئي نوان مل رفيق ۽ گوبا کوکر. رفيق کوکر حضرت ضمير جا ضمير مهرباني آ سائين سڪندر شاھ امداد شاھ هڪ ڳالهه آهن پاڻ ۾ سئوٽ آهن ۽ خوشي آ مونکي سائين غلام مرتضيٰ شاھ جي ۽ ڪميشن ڪيا ڪميشن ۽ پاڻ احسن ڊائريڪٽر آهي ڪوٽا ۾ ايڊيوڪيشن هن پهلوان چنو چمن چنو زمين سوني پنٿ بلا سائين لاء حسين شاھ جو جمن شاھ جو پنٿ بلا هلو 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 پٺي لڳي پٺي لڳي ته خبر پنهنجي مائي کي منهنجو مڙس ملو وڙهي آيو آهي واه پهلوان زمين سونگي واه انا تري زوار صاحب نارجا نارجا. ان وٽ زماني کان زانا ٿيو سماڻي ڪامريڊ هم ياقب اڄ جو نذير اڄ جو پهلوان نذير شيخ پير جو ڀلو پهلوان ۽ نذير شيخ ڀلو معنيٰ پير جو ۽ پير جي جوڙي ڀلي آ پير جي جوڙي آ کوکر ماريو کوکر ماريو منظور روئي ٿو ڪو لور ٻيو ڪچا حسين شھر ڪونھي منظور آ بي گھڻو آ مائي ڪچا حسين جو شھر منظور جو لور تيار ٿيندو منظور شھر سليمان ۽ بشير سولنگي ادي شعبان شھر نذير سولنگي. سخت مقابلو آهي نذير سولنگي ۽ پهلوان سيال مل ٻنهي جي پهرين پوئين مل پوئين آهي واه نذير واه نذير جاکاڻي پيو سيال ڇڏائي پيو سخت مقابلو آهي سيال ۽ پهلوان نذير شيخ شيخ ۽ راجا جي راجا راجا شر پهلوان جي راجا شر شاهد اعواڻ پهلوان شاهد اعواڻ ان حريف سخت مقابلو آهي وري نذير هٿ ڍرا ٿي ويا نذير تان مل کي تان جي مل ۾ ماڻهو نظرون هن ان پهلوان دين محمد خاصخيلي ۽ شاهد اعواڻ دين محمد خاصخيلي قلندر کي سٺو وڙهيو هو خاصخيلي ۽ پهلوان شاهد علي اعواڻ مقابلو سخت آهي سخت مقابلو آهي جڏهن خوشيء جي پهر ۾ رهياسين جڏهن به خوشيء جي پهر ۾ رهياسين زماني جي قاتل نظر ۾ رهياسين نه منزل ملي نه ٿڪ ڀڳو سڄي زندگي ڄڻ سفر ۾ رهياسين پهلوان سيال ۽ پهلوان نذير شيخ ناري جو ۽ حريف ناري جو ڀاء ناري جا ڀاء ناري جا ڀاء ناري جو ماريو هي پوليس ۾ آهي هي پوليس وارو ٿي ڪري ماريو هر پهلوان سيال ۽ نذير شيخ شيخ پٽيو آ سيال بجي پيو شيخ پٽيو آ سيال بجي پيو واه نذير واه نذير شيخ واه واه نذير شيخ واه. راجا شر جي ڪلندر مير کي وڄائي راجا شر ڪلندر مير کي وڄائي راجا شر پهلوان شر راجا شر ٻڌو آ جي ڀلو وڙيو ڪلندر تي راجا شر. اڄ راجا شر ان حريف اڄ پهلوان منظور جاگراڻي اسراڻ جاگراڻي اسراڻي جاگراڻي مقابلو سخت آهي. سڀاڻي ايندو حاجي ڪانڊيرو جيڪو شاد ڪي سن سينٽر تي لاڙڪاڻي ۾ ويهه پنجي دڪان ۽ وڏيون جڳهون اٿس حاجي ڪانڊيري جون ۽ علي مراد ڀاء حاجي ڪانڊيرو لوهر ۽ آدو جا پهلوان پهلوان ٻيو جوڙ منظور جاگيراڻي اسراڻ واه جاگيراڻي واه واه جاگيراڻي ماريو ماريو جاگيراڻي انا جو نذير نه بل آ نذير کي انا ڏيو غريب مسڪين نذير آ راجا شر دين سهي راجا شر واه خاص ڪري دين محمد انا ماريو خاص ڪري ڀلو ملا پيڻ کان ڪوئي ڀلو ڀلوڙو ڪندڙ ۾ راجا شر ڀلوڙو ڪندڙ ۾ فوجي شر خفسي جا مهمان ۽ ڀلو ڪڪڙ ڀلا ڪڪڙ ڀليون اوطاقون.